دادو مان رپورٽ ڪري رهيو آهي حبدار جماعت اصلاح المسلمين برانچ قاضي محلا سيوهڻ شريف جي پريس سيڪريٽري عرفان احمد ڪٽوهر بيان جاري ڪندي چيو آهي ته برانچ قاضي محلا سيوهڻ شريف جو ساليانو چونڊ اجلاس جماعت اصلاح المسلمين ضلعي دادو زون ون برائي سال 2026 ضلعي نائب صدر Aftab Ahmed Brahmani, general secretary Ghulam Nabi Memon, joint secretary Waseem Ali Sial, معاون finance secretary Zulfiqar Ali Panhwar ۽ general secretary جي زير نگراني ۾ ٿي گذريو. چونڊ اجلاس ۾ برانچ سرپرست محترم خليفه مجاهد حسين چنا طاهري نقشبندي ڪئي. ان موقعي تي مشاورت سان هيٺيان عهديدار چونڊيا ويا، جنهن مطابق صدر غلام عباس سيال طاهري، نائب صدر Muhammad Bakhsh Marri, general secretary Waseem Ali Sial, joint secretary Muhammad Bakhsh Lakho, finance secretary Shahbaz Ali Sial, press secretary Ajiz Irfan Ahmed Katohar, اطلاعات secretary Wajid Ali Mangi, library incharge Shafi Muhammad Halepoto, office secretary Mujahid Ali Soomro, معاون صدر ڊاڪٽر صاحب خان خاصخيلي، معاون جنرل سيڪريٽري ذوالفقار علي سيال جو اعلان ڪيو ويو.